ڪالهه کان وٺي ڍولڻ جو ڏس پتو ئي ڪونه ٿو ملي. الائي ڪاڏي ويو. ائين گهر ۾ ويهي سور پٽيندا رهندو ته ڍولڻ ڪاڏانهن موٽي ايندو. مون کي ته پوري پڪ آهي ته مولاداد ڍولڻ کي ماري ڇڏيو هوندو يا گم ڪري ڇڏيو هوندو. هاء ڙي ڀاڳن ڀري تنهنجا ڀاڳ. غريب ته هن دنيا ۾ ڄمي ئي نه. پر جي ڄمي ته ڇل اهڙو بيوس نه هجي. پڦي، منهنجي صلاح وٺو نه ته وڃي هنن کي منٿ ميڙ ڪيو ته ڍولڻ واپس اچي. جي ائين گهر ۾ چپ ڪري ويهي رهندو ته ڍولڻ جو لاش ايندو. منهنجي خير گهرڻ سان ڪجهه ڪونه ٿيندو ۽ ڍولڻ ڪڏهن به واپس ڪونه ايندو. هنن نڀاڳن کي وڃي منٿ ميڙ ڪيو نه ته هو ظالم هٿ ئي ڪونه کڻندا. تون سچي آن منهنجي امڙ، امڙ تون سچي آن. مان هڪڙو پٽ ته مارائي ويٺي آهيان، پر هاڻي مان ٻئي جو سر نٿي کڻائڻ چاهيان امڙ. پوء اسان تارا جي قاتلن کي ڀشڪ ڪري ڇڏيون. اسان جي دانهن ڌڻيء در آهي. هتي جي ڪورٽن ۾ انصاف نه مليو ته وري به اتي اسان جو انصاف رب ڪندو، ضرور ڪندو. ان کان پهريان جو هو ڏائڻ ڍولڻ کي ماري ڇڏين، هن جي در تي وڃو ۽ وڃي مئن کي منٿ ميڙ ڪيو. اهو ته صحيح آ، پر ڀاڳن ڀري الائي ڇا ٿي سوچي. سوچ ۾ پئي ته تارا پٽ جو انصاف وٺندس، پر نه، هتي انصاف انصاف جي ماڳ رهيو کهيو وڃي ظالمن جي قدمن ۾ ڪرڻو ٿو پئي. او اما، اما تون خوف نه ڪر، مان وڃان ٿي، وڃي ظالمن جي پيرن تي رئو ٿي رکان. هاء ڙي ڀاڳن ڀري تنهنجا ڀاڳ، جن ظالمن جو منهن ڏسڻ نه پئي چاهيان، هاڻي وڃي انهن جي قدمن تي ڪران. جانو، مون ٻڌو آ ته تون پيريء ۾ نڪاح ڪيو آ. ها، ته پوء؟ ته پوء؟ اڙي جانو! ان جي مٿان جهار ڪير هڪليندو؟ گرکن، تون پنهنجي زبان سنڀالي ڳالهاء. آهستي! سچ ٻڌڻ جي سهپ به ڌار. تون ڪهڙو منهنجو مٽ يا مائٽ آهين جو مون کي سچ ٻڌائڻ آيو آهين؟ برابر مان نه تنهنجو مٽ نه مائٽ. پر جانو ڪمدار. اي جيڪي تو غريبن جي مٿان ظلم ڪيا آهن نه، قدرت وارو ان جو حساب توکان ضرور وٺندو. شير خان، اهي چڱي مڙسي واريون ڳالهيون تون نه ڪر. اڃا تنهنجي سر جي مٿان اسان پڳ نه رکي آ. انسانيت جي ناتي ظلم جي مذمت ڪرڻ جو مون کي پورو پورو حق آهي. ٿورڙي عزت توکي ڇا ڏنيسون، هاڻ تون هن جتيء سوڌي جي کٽي نه ويٺو آهين. اها ڳالهه نه وسار شير خان، نه وسار. تون هن ڳوٺ ۾ اسان جي رحم، اسان جي ڪرم تي آهين. نه جانو ڪمدار، نه. تو ته پورو پورو زور لاتو. مون کي هتان ڀڄائڻ جي لاء. پر اها ڳالهه توکان ڳري نڪتي، ڳري. شير خان توکي اها به خبر آهي ته جانو جن آ، جن، جنهن جي پويان پين کي ماري يا کاري. پر هاڻ جلد تنهنجو بلو ڪرڻو پوندو. هي شير خان شينهن اٿئي شينهن. سو گدڙ به ملي ڪري نه هن شينهن جو شڪار نٿا ڪري سگهن. توسان منهنجو وعدو آ ته اهو ڪم هاڻ جانو جن ڪري ڏيکاريندي ها. چڱو، ڏسون ٿا اسان به. هليا مور. ها وٺي وڃ پنهنجي مورڙي کي. ها هل ڙي هل هل، ڏس هيڏانهن نهار نه، اکيون نه ڪڍي وجهانء. توکي چيو هئم نه مائي ته تون اسان جو ڪجهه به نٿي بگاڙي سگهين. تارا کي به اسان ماريو آ ۽ ڍولڻ کي به مون اغوا ڪيو آ مون. هاڻي وڃ. وڃي وڏيري در کڙڪاء يا هو ٿاڻو کوليل اٿئي. ڏسان ته تون اسان کي ڦاهي ڏيارڻ ۾ ڪامياب ٿي وڃين يا ان کان پهريان تنهنجي پٽ ڍولڻ جو لاش تنهنجي در تي پهچي ٿو. نه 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 خدا جو واسطو اٿئي خدا جو واسطو اٿئي نه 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 ابا مولا داد تون ائين نه ٿو ڪري سگهين منهنجو روح پيرن تي اٿئي ابا پوتي پيرن تي اٿئي خدا جو واسطو اٿئي ابا منهنجو آخري سهارو نه کس ابا منهنجو ڍولڻ مون کي موٽائي ڏيو الله جو نالو ته ابا جي هٿ پيرن تي اٿئي مون کي ڍولڻ موٽائي ڏيو. مان ڪجهه به ڪري سگهان ٿو مائي، ڪجهه به، پنهنجي ڀائرن کي ڇڏائڻ لاء مان ڪجهه به ڪري سگهان ٿو. جيڪڏهن تون ڍولڻ کي مارڻ کان پوء به پنهنجي پير تي نه آئين ته پوء تنهنجي هن کٻڙ فقير کي کڻي ويندس. مولا داد خدا جو واسطو اٿئي منهنجو آخري سهارو نه کسجانء. خدا جي واسطي منهنجي ڍولڻ کي نه مارجانء منهنجو روح پيرن تي اٿئي. ابا منهنجي پوتي پيرن تي اٿئي هي هٿ ٿي جوڙيائين پئي واسطو خدا جو اٿئي. سڀاڻي تائين جيڪڏهن توهان ڪيس تان هٿ نه کنيو ۽ لکي نه ڏيئي آئين ته پوء ڍولڻ جو لاش به توهان کي هٿ ڪونه ايندو. اٿي مائي، هاڻي ته ويٺي ڇا ٿي ڪرين؟ وڃ، وڃ لکي ڏي. تارا ته اتفاق سان مئو، پر ڍولو کي تون هٿ سان ٿي مارائين. وڃ هاڻي وڃ، کٻڙ کي وٺي وڃي لکي ڏيئي اچو. سڀاڻي تائين منهنجا ڀائر ٻاهر هجن. جيڪڏهن ائين نه ٿيو ته پوء مان ڍولڻ مٿان ڪا به رعايت نه ڪندس. راز جا راڻا، ايڏو مجبور ڪيو ٿي جو پٽ جي قاتلن جي آڏو رئو ڇايو دم هٿ ٻڌيون بيٺي آهيان. بابا اسان سڀاڻي ئي لکي ٿا ڏيون پيا ته منهنجي تاري پٽ جو خون توهان کي معاف آ. ابا مون کي واسطي خدا جي ڍولڻ موٽائي ڏيو. جانو هڪڙي ڳالهه پڇانء، ناراض ته ڪونه ٿيندين؟ ائين نه مون سان مٺڙا ٻول ٻوليندي رهندينء ته پوء آئون ناراض ڇو ٿيندس؟ هو منهنجو سوٽ رحيم. اهو اڃا اسان وٽ بند آ. ڇا تون هن کي آزاد نه ٿو ڪري سگهين؟ رحيم مٿان منهنجي ڪا به ڪاوڙ ڪانهي. پر جيڪو هن ڪم ڪيو آ نه، رئيس هن کي زنده ڪڏهن ڪونه ڇڏيندي. مان سڄي زندگي تنهنجي ٻانهي ٿي گذاريندم. جيڪڏهن تون منهنجي سوٽ کي آزاد ڪرائين ته. پر جي منهنجي سوٽ کي ڪجهه به ٿيو نه ته مان زنده ڪانه رهنديسانء. تون پنهنجي هن سوٽ ڄرڪي سان ايڏي محبت ڪرين ٿي؟ نه نه، هاڻي تون ئي منهنجي لاء سڀ ڪجهه آهين. پر هو منهنجي ڪري مصيبت ۾ آيو آهي. انهيء ڪري مان نٿي چاهيان ته هن جي موت جو ڪارڻ منهنجي ڪري ٿئي. جانو تون منهنجي لاء ايترو به نٿو ڪري سگهين. ماريان تنهنجي لاء سڀ ڪجهه ڪري سگهان ٿو پر رئيس. رئيس کي تون چوندين نه ته رئيس تنهنجو چوڻ ڪونه موٽائيندو. ٺيڪ آ منهنجي جانوء جي جان، تنهنجو اهو ڪم به ڪيان ٿو پر تون سدائين مون سان اهو پيار ڪندي ڪجان ها. پر جي ٿوري به مون سان ٽيڙي ڪيئي نه ته پوء جانو جن ٿئي جن، جنهن جي پويان پوي نه انهي کي جا ماري يا کاري، اهو ذهن ۾ ضرور رکجان، ضرور. لاڪ اپ کولي انور کي ٻاهر روانو ڪيو. صوبيدار، ايترو جلدي ٿڪجي پئين؟ تو ته چيو ته اسان ٻنهي ڀائرن جي زندگي جيل ۾ ئي سڙي ويندي. مون کي خبر آهي توهان غريب فقيرن کي ڌمڪائي ٺاهه لاء راضي ڪيو آهي ۽ اهي ڪيس تان هٿ کڻي ويا آهن تڏهن انور کي ڇڏڻو ٿو پئي. پر تون اڃا هٿيڪو آهين. تون منهنجو ڪجهه به بگاڙي نٿو سگهين صوبيدار. ڇو ته پٿر ڀلي ڪيڏو به پراڻو ڇو نه هجي پر ٺڪر کي ڀڃڻ جي ڪم ايندو آ ۽ تون ته منهنجي اڳيان ڀتر آهين ڀتر! ڀوري ڇڏيندوسانء ڀوري! ولي داد! آهستي ڳالهاء صوبيدار آهستي ڳالهاء. هي سرڪاري ٿاڻو آ ڪا تنهنجي ابي ڏاڏي جي اوطاق ناهي جتي تنهنجي من مستي هلندي. مان توسان وڌيڪ بحث ڪرڻ نه ٿو چاهيان پر قانون جي دائري ۾ رهي توکي سزا ضرور ڏياريندس. تون منهنجو ڪجهه به بگاڙي نه ٿو سگهين. انهيء ڪري ته مان چوندو هان ته پٿر ڀلي ڪيڏو به پراڻو ڇو نه هجي، پر ٺڪر جي ڀڃڻ ۾ ڪم ايندو آ. ۽ تون منهنجي اڳيان ڀتر آهين ڀتر، جنهن کي ڀور ڀور ڪري ڇڏيندس. هل هل هاڻي نڪر ٻاهر صحيح ڪر. مولا ٿو ڄاڻي صوبيدار، مولا ٿو ڄاڻي. مون کي پوري پڪ هئي ادا مولا داد ڪم کي ضرور پٽيندو. مان به تمام جلد ٻاهر ايندس، پوء پنهنجي هڪ هڪ دشمن کي. ٽانڊا ڏئي ڇڏينداسين ٽانڊا. شهر مان مون پوري جاچ ڪئي آهي. ڪا جنهن گهر ۾ رهي ٿي، ان جو ڏس ملي چڪو آهي. پوء ڇا حڪم آهي بابل سائين؟ پنهنجن همراهن کي تيار ڪري ڇڏ. سج اڀرڻ سان ئي هنن جي مٿان وڃي ڪڙڪنداسين ۽ واپس دعا کي هت وٺي اينداسين. حاضر بابل سائين، توهان پورو ڏس پتو ڏئي ڇڏيو، همراهه وٺي آئون اتي پڄي ويندس. بابل سائين، توهان کي ڪا به تڪليف ڪرڻ جي ضرورت ناهي. هوء منهنجي نياڻي آهي ڪمدار، منهنجو هلڻ تمام ضروري آهي. تون ۽ هڪ ٻيو همراهه تيار ڪجان. جنگ تي ڪونه هلنداسين. نياڻيء کي وٺي اچڻو آ. بابل سائين، گاڏي ته صبح جو همراهن سان گڏ تيار هوندي پر رحيم جو ڇا سوچيو اٿو؟ پهرين دعا کي واپس آڻيو. هن جي زندگيء جو فيصلو پوء ڪنداسين. بابل سائين، ڇا هن کي معافي نٿي ملي سگهي؟ هن سان ايڏي همدردي ڇو ڪمدار؟ بابل سائين، گهر واريء منٿ ڪئي آ. هو سڳو سئوٽ آ هن جو. سڀاڻي تنهنجي ڳچيء ۾ نه پئجي وڃئي جانو. ڀوتار دوڏا ڪڍي ڇڏيندومانس. ٻي غلطيء کان پوء ته مهلت ئي ڪانه ملنديس. توهان رڳو هن چڪر ڀلائي ڪيو مون تي. پهرين دعا ڌيء کي هت آڻيائون، باقي ڳالهيون پوء سوچينداسين. تون وڃ ۽ وڃي همراهه کي تيار ڪري ڇڏ، صبح جو نڪرڻو آهي. جي بابا، حاضر. پڦي ڍولڻ اچي ويو پڦي اچي ڍولڻ اچي ويو. هليا منهنجا ابا هلي. ابا ابا مان تاري کي تو تان قربان ڪري ڇڏيو. ابا تارو مان تو تان صدقو ڪري ڇڏيو ته توکي الله حياتي ڏي، تون هڪڙي اک آ، رب توکي سلامت آندو. ابا توکي اچڻو ئي هيو، ڇو ته مان تاري جي قرباني ڏئي توکي بچايو. پٽ، توکي ڪٿي وٺي ويا هيا؟ بابا، مون کي ڪا به خبر ڪانهي ڪا ته مون کي ڪاٿي رهايو هن. بس بندوق نراڙ تي رکي مون کي چيائون ته اڳيان ٿي. پوء مون به چيومان ته 5 رپيا گهٽ ڪم کي پٽ. مالڪ جو شڪر آ جو صحيح سلامت اچي وئي. ڀلا ٻڌو ته سهي، منهنجي عيوض ڏوڪڙ ته ڪونه ڀريا اٿو نه؟ امان صفا اداس لڳي بيٺي آ. او ابا، ڪيس تئون هٿ کڻي آيا آهيون. امان، قدرت وارو انهن کي سزا ڏيندو. تون ۽ اسان غريب جا ٻار هنن سان مهاڏو نه ٿا اٽڪائي سگهون. تنهنجي سر جي خاطر مان تنهنجي ڀاء جي قاتلن جي در تي لنگهي ويس. ابا وڃي انهن کي هٿ جوڙيم. ابا مان وڃي پلاند پيرن تي وڌامان ته جيئن تنهنجو سر سلامت رهي. قاتل به هو ۽ ابا هٿ به مون کي انهن جي آڏو جوڙڻا پيا. منٿون به مون کي ڪرڻيون پيون. اهڙي ڀاڳن ڀري تنهنجا ڀاڳ. فقيرياڻي، تون ڪو به فڪر نه ڪر. جنهن جو ڪوئي ڪونهي، انهي جو الله ئي آهي. اهڙي ڀاڳن ڀري تنهنجا ڀاڳ. هر موڙ تي مجبور ڪري ڇڏيو اٿئي جو حق ۽ سچ جي لاء به ڪنهن جي آڏو ڪڇي ڪونه ٿا سگهون. اهڙو بيوس بڻائي ڇڏيو اٿئي. امان، امان تون ڏسندينء، ڏسندينء تون ته مالڪ مهربان اسان سان انصاف ضرور ڪندو. ان ظالم مولاداد جو لاش توکي گهٽيء ۾ نظر ايندو، رت ۾ ڳاڙهو ٻڏل لاش گهٽيء ۾، ڪير هٿ وجهڻ وارو نه هوندس. ابا انشاء الله، الله ڪندو.